دا وقت ننا علمیہ دامس کی دامٹی نن صحیح ٹھے میں رکھیں کا توان دی دا خاطر ہے کہ دا خلقی ادب تخلیق امر مرک اونا اس چونکو مثال سے تھی شاعری تے مرے یا نا کسو داستانک مرے دا کہ تخلیق مر ساتیری کی یہ وقت ہے مطلب بنیادی مقصد ساتیری مسونی اوٹی سبق آموزیت مسونی اونا کرے راج یا فائدہ سے مسونی لیکن بنیادی مقصد تے مسونی ساتیری نہ فوک شعری کرے نہ شوان راوخت میلتی خوافی نہیں اموڑی تخلیق کرے نہیں نہ بزغر راوخت لنگار کرے نہیں اموڑی تخلیق کرے نہیں تھی نہ کرے بگجت راوخت بگت تیرے نانی رنجت تے تخلیق کر سے نانی نہ کرے مطلب نیاڑی گدانٹ تے نہ مسونی دیر پور کرنے کی نانی مطلب وہ انت کے ذمہ داری تھا نیاوٹ کرے دا دے تخلیق کرے سے نانی قصہ و کہانی کرا وقت تخلیق مسونو دا تبالٹ کھنا تو ذاتی رائے دا دے ہمیشہ شام آزان گوٹ خاصین مصداون تخلیق ٹائمک مسونو دا خاطر کہ او وقت دی انا کستنا شغل کارن تو وقت مسونو شام آزان پدینو نہ لائٹ ہمبر نہ در سہولت مسونو نہ گڑاک مسونو تو خاچنگن مستسکان دا ٹائم امر گدرے فنگی دا کرے مسونی تخلیق نہ ٹائم تو دا ٹی کرے قصہ کم تخلیق مسونو کہانی کم تخلیق مسونو داستانہ کم تخلیق مسونو او کا پت نسل در نسل سینہ در سینہ کرے دا مون مستین سے کرے نو تو اے وقت دا وقتن اینو تقریباً 10 سال 20 سال مستسکان پیرنگا بندہ کا سورہ مو پیرنگا بلہ کا سورہ کہ افتے اسی بلہ کرے افتے کئی بلو کسے یاد سورہ اسی اندنو پیرو بندہ کا سورہ کہ ہفتہ دے کرے کسے شاغار چاچا شاغار کٹھتا واسے او ذخیرات ننین اندی سے کرنے گا ٹھیو بلکہ نانو تا سے باز کم تا بچانو تو داڑی گنا سنگتا کندنو سورہ کی وہ خلقی کہانی تی بچ کرے رفضل میگل نمامون اس جانو بلو مثال سے اچھا ایلو سنگتا کرے کسیرا کتاب لکھا کس موسی کتاب مچ کرے تو دا خس کی وقت وسط سکے وہ کریر تے تو دا سے کھنا خیالتی کہ اگر دا سے کسس پائی کی دافتی پدے پین مچ کے تو دا سے دا نے دا شاید تے دا بلا در اڑاتے دا ملی پسندی نے والدہ کرے نے والنٹیئر پیدا کروئیے نے اندنو محقق پیدا کروئیے کہ وہ قربانی ہے تر پیشن کار دیہات آتت کار خلق آتت کار ہمو پاوالات ہے انت دس کا نمتن نومڈک لائف ہری ہر آدھے کہ پاوالی زند پانے وہ دس کا ختم متن ہے لیکن تیزیت ختم منیں گٹھی بعض تیزیت ختم منیں گٹھی کہ دس مخلوق ہمو گدانا زندگی یلنگ گٹھیو دیاتی زندگی بنیں گٹھو دیاتی یلنگ گٹھیو شہری زندگی بنیں گٹھو تو ہمو منک ٹس کے نمتن دس کا بچوں کو اوفت ہے انہیں نہ گرجری ضرورت تری تو دسکن تھالانے اوفت تو تھالانے تو انتو نے اگر نن ایلو زبان تا مثالی ہو رہی دا وقت فرض کر نندا پان کہ ننا دامو نیمو نہ زبان کھنا خالق سندھی زبان اٹھے مگر سندھی نہ لوگ کہانی تزیہ نہیں ہو رس 20-25 کتاب اس مروف دانے کہ 50 کتابوں